تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 351. در این برنامه هنرمندان جواد معروفی، پرویز یاحقی و جهانگیر ملک شرکت دارند، قطعاتی در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 351 تک‌نوازان.